Nothing useless in the world, everything fair, love and war. انچو گوشنت کہ محبت و جنگ ءِ تہا ہر چیز جائز بیت۔ مرچی یک انچیں ویب سیریز سرا ما گپ جنگا ایں کہ آئی ءِ تہا جنگ و محبت ہر دوکینانی سرا کار بوگا ایں۔ مرچی گپ جنیں ویب سیریز سرا۔ سنگتاں، ہمینچو کہ منی ہیال ایں، انچو کہ من زاناں، تو قصہ چنچو تئی شر بہ بی، اے و ہست، بلے ایشی ءَ ابید تئی پریزنٹیشن، تئی پیشدارگ چنچو شر ایں، اے ضروری ایں۔ مرچی کہ ہما ویب سیریز سرا من گپ جنگا آں، اے ویب سیریز ریلیز بوتا سونی لیب ءِ سرا۔ سونی لیب یک ایپ ایں، انچو کہ ایمازون، ہمے وڑا نیٹ فلکس یا کہ دومی سیمی۔ جہان آباد لو اینڈ وار۔ جہان آباد لو اینڈ وار ای ویب سیریز ءِ نام ایں۔ چونکہ لہتے ایشی ریویو ما چارتگ ات، لہتے سنگت ایشی بابت ءَ گپ جتگ ات، من دل ءَ نہ گوشت ایشی ءَ بچار۔ بلے دوشی من اینگو آنگو کت، جیسے تیسے کر کے من چارت۔ یار، آ وڑا کہ سنگتانی ریویو اتاں، آ وڑا کہ سنگت گپ جنگا اتاں، بالکل آ وڑ نہ۔ یکے من چو ساری ءَ گوشتگ ات، یکے ایش قصہ، یکے است پریزنٹیشن۔ باز مردم شما محسوس ہم کنے، شما کش و گورا پیریں کماش بباں، سنگت بباں، یا کہ رائٹر، نبشتہ کار بباں، آ باز برے قصہ ءَ ترا بیان کناں، قصہ ستر وش ببی، بلے ترا گوشدارگ مزہ نہ ایت۔ اصل قصہ ایش کہ قصہ گوشگ یک بلائیں کمالے، قصہ پیشدارگ یک بلائیں کمالے۔ قصہ وش بی نبی، پریزنٹیشن چچو وش بی، ای ویب سیریز ءَ بعد مرچی گپ جنے جہان آباد لو اینڈ وار ءِ ویب سیریز ترا۔ سنگتاں، ویب سیریز جہان آباد لو اینڈ وار ای سونی لیب ایپ ءَ ریلیز بوتگ۔ ایشی 10 ایپیسوڈ، ٹوٹل ہرچ ایپیسوڈ 40 یا 35 منٹ ءِ لگ بھگ نزدیک ایں۔ سنگتاں، ایشی اسٹوری، بیسک اسٹوری گپا بجنا، یعنی ایشی تھیم منا سک باز دوست بیتا۔ وجہ ایش کہ مئے کرا بھی ایوڑ بازیں تنظیم ہستاں یا بازیں آرگنائزیشن ہستاں کہ آ یک سرحالے سرا، یک ایجنڈے سرا کار کنگا ایں۔ بلے ادا ایجنڈا بالکل مختلف ایں۔ ادا ایجنڈا تعصب ءِ سرا ایں، ادا ایجنڈا کاسٹ ءِ سرا ایں۔ چونکہ مئے چاگرد ءَ بدنصیبی ءَ اے کاسٹ ءَ مارا سک باز بدحال کتگ۔ ہر یک دومی مردم بچار یک کاسٹ آئی ءَ گون ایں، پلانی، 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 پلانی۔ تو اے یک تنظیم بنتا، ایشی لہتے مردم ءَ، لہتے ممبر ءَ تو اے گوشگا ایں کہ چاگرد ءِ تہا مارا پرچہ عزت دیگ بوگا نہ ایں، ما بنا کیا چہ کمتریں، پرچہ the cost ءِ کستے بید باو ہستیں۔ تو ایشی ختم کنگ ءِ ہاترا اے جنگ کنگ ءِ سسٹم گوما، اودے پولیسانی گوما جنگ کنا، اودے انتظامیہ گوما جنگ کنا، اودے ریاست گوما جنگ کنا کہ ما وتی ساخت ءَ بہ بچائینیں۔ تو ایشی ءِ دو اینگل پہلو پیش دارگ بیتگ قصہ ءَ۔ منا سک باز خوبصورت لگتا، چونکہ ہمے تنظیم ءِ یک سرگنہ ءَ تو گوشت کنے، لیڈر ءَ گوشت کنے کہ اسمارٹ بچک ءَ آ کستے ای وڑ کنتے، آ جوائننگ بیتے کالج یا کہ اودے ایز اے لیکچررشپ کار کنتے، لٹریچر، انگلش لٹریچر ءِ یک پروفیسر لگیتے۔ تو آئی ءِ محبت بیتے گوں یک جنکے ءَ، جنک انتہائی خوبصورتیں جنکے۔ تو ترا ہچ سما نہ بیتے کہ اے یک گیم چلگا ایں، اے بھی تنظیم ءِ مردم ءِ۔ دیما کہ تو چارے ترا معلوم بیتے آیا اے تنظیم وتی مقصد ءَ کامیاب بی یا نہ بی۔ ایش تو لو اینگل سک خوبصورت اندازے ما کنگ بیتا۔ مطلب، دو قصہ، یک قصہ دو وڑا گرگ پیش دارگ بیتا۔ آئی تا جنگ اور پیار، محبت ہر دوکیں پیش دارگ بیتگا۔ اے یک قصہ ءِ خوبصورتی ہے۔ اگر نی میں ازمکاری گپا بجنے تو اے سیریز تا درائیں ازمکار چونکہ نوکاں من و نوک دیستگاں، اے درائیں وتی پرفارمنس سک باز بہترین داتا۔ کمال ہے، مطلب ویب سیریز ہے۔ یک برے وہ چارگ ضرور کرزیت، ہچ مطلب ترا بور نہ کنتے۔ ہاں، البتہ اے سرحال ءِ جند کم بورنگ ہے۔ اے سرحال ہر کسا دوست نہ بیت، چونکہ گوستگیں ٹائم ءَ یک سیریزے اتکگ ات تانڈو، اگاں شمارا یات کن سیف علی خان ءِ، آ بھی پولیٹیکل، اسٹوڈنٹ پولیٹیکل سرا بحث ءَ، چونکہ پولیٹکس، اسٹوڈنٹ پولیٹکس ہر کسا دوست نہ بیت، ہمائی کہ دوست بھی آئی واسطے ویب سیریز بالکل بہترین ویب سیریز ہے۔ یار منا سک باز دوست بیت۔ کہ انچو من گوشتگ ساری گپاں تا یک ویب سیریز یا فلم ءِ قصہ و شوق بیگ ضروری ہیں، ضروری ہیں، بلے آئی ابید آئی پریزنٹیشن ہم ضروری ہیں۔ ای ویب سیریز جہان آباد لو اینڈ وار تا ای دوائیں چیز من دیستگاں، چی پریزنٹیشن بالکل پرفیکٹ ہے اور چارگا مزہ دا۔ منا اسپیشلی دوست بیتا، بلے من یہ گوشاں کہ ای الگ یک سبجیکٹ ہے۔ پولیٹکس ہے، اے پولیٹکس ہر یک مردمے دوست نہ بی، بلے پریزنٹیشن ہمے وڑ بیتا ترا دوست بی، پرچہ کہ اشتا لو اینگل ما کنگ بیتا، وتی پولیٹیکل کستے مسئلہ حل کنگ ہاترا، وتی تنظیم دیم برگ ہاترا یک بے قصوریں جنکی آئی گونا کسے محبت کنائینت، بلے دیما چی بیتے چارگ کرزیتے۔ اوورآل اش کہ ویب سیریز سکیں ویب سیریز، شوقیں ویب سیریز، کسے نہ چارتا، گڑا من سجیسٹ کنیں ایشی بچارے۔ سلام۔